بلوچستان ءَ کونگو وائرس ءِ نادراہانی کچ گیش بوہان اِنت۔ کونگو وائرس ءِ نادراہ علاج ءِ واستہ فاطمہ جناح ہسپتال ءَ کاینت، بلے ہسپتال ءَ نادراہانی علاج ءِ واستہ درمان نہ بوگ ءِ شکایت دیما پیداک اِنت۔ ہمے ہفتگ ءَ کونگو وائرس ءِ 32 کیس رپورٹ بیتگ اَنت۔ ایشانی تہا ہشت نادراہ بیران بیتگ۔ پاکستان کوسٹ گارڈ ءِ زوراکیانی ہلاپ پیک اپ یونین ءُ ڈیپو مالکانی نیمگ ءَ سربندن ءِ دمگ ءَ مکران کوسٹل ہائی وے بند کنگ بوتگ۔ گوادر بارڈر ٹریڈ ڈیپو مالکان ءُ پیک اپ یونین رہشوناں گوشتگ کہ کوسٹ گارڈ تلار ءِ دمگ ءَ ایرانی تیل ہندی کسان بیپار کنوکاں بلا وجہ تنگ کنگ ءَ اَنت۔ اے سال ءَ بلوچستان ءَ کوئلہ ءِ کناں پیش اتکگیں ویل ءَ 52 کنجن بیران۔ محکمہ معدنیات ءِ حساب ءُ داد ءِ ردا 26 ویلاں 52 کنجن بیران ءُ 10 ٹپی بیتگ اَنت۔ کوئٹہ، ہرنائی، دکی ءِ کوئلہ ءِ کناں درستاں گیش ویل پیش اتکگ۔ عوامی جمہوریہ چین ءِ 75می یوم تاسیس ءِ سرا اسلام آباد ءَ مراگش ءَ چہ تران کنان ءَ مزن وزیر ءَ چینی سروک ءُ مہلوک ءَ مراد بات داتگ۔ آئی ءَ گوشتگ کہ دوئیں ملکانی سیادی گیش مضبوط بوہان اِنت۔ سی پیک فیز 2 ءِ تہا پاکستان ءُ چین ءِ نیام ءَ B2B روابط گیش باں۔ سی پیک فیز 2 ءَ چہ IT، معدنیات ءُ دگہ پڑ ءِ تعاون ءَ دیمروی رسی۔ مزن وزیر ءُ بنجاہی کابینہ ءَ سپریم کورٹ ترمیم پریکٹس اینڈ پروسیجر آرڈیننس منظور کتگ۔ بنجاہی کابینہ ءَ سرکولیشن ءِ وسیلہ ءَ پریکٹس اینڈ پروسیجر آرڈیننس منظور کتگ۔ وزارت قانون ءَ گوستگیں روچ ءَ آرڈیننس مزن وزیر ءُ کابینہ ءَ دیم داتگ۔ آرڈیننس ءِ ردا بینچ عوامی اہمیت ءُ بنکی حقانی چار ءُ ٹپاساں ءُ مقدمہاں چاریت۔ ہر کیس آئی ءِ باری ءَ گوش دارگ بیت، ورنہ سبب گوشگ بیت۔ جیکب آباد ءِ دمگ تھانہ ایئرپورٹ ءَ موٹر سائیکل دزی ءِ ویل ءَ گیشی اتکگ۔ ملزماں سلاہ ءِ زور ءَ ورنا ءَ چہ موٹر سائیکل پچ گپتگ ءُ جستگ اَنت۔ ڈنگی ءِ ہلاپ اثرمنداں مزن دگ بند کتگ ءُ زہرشانی درشان کتگ۔ کوئٹہ ءِ دمگ سریاب ءَ کسٹم ءِ جاہ ءِ سرا ناشناسیں مردماں تیرگواری کتگ۔ تیرگواری ءِ سرا لیویز فورس ءِ اہلکار تیر ڈگگ ءَ چہ بیران بیتگ۔ لیویز اہلکار ءِ پجار کریم بخش ءِ نام ءَ چہ بوتگ۔ وندر ءَ بس ءُ ٹرک ءِ نیام ءَ تصادم بیتگ۔ ریسکیو بنشون ءِ ردا بس پنجگور ءَ چہ کراچی ءَ آہگ بیتگ کہ تیز رفتاریں ٹرک ءَ چہ تصادم بیتگ۔ ویل ءَ چہ ہچ بیرانی ءِ حال نیست۔ پیسریگیں صدر ءُ PTI رہشون ڈاکٹر عارف علوی ءَ مجوزہ آئینی ترامیم ءِ بل آئین ءِ کل کنگ ءِ بل گوشتگ۔ امیر جماعت اسلامی حافظ نعیم الرحمان ءَ گوں گند ءُ نند ءَ پد رسانکدراں گوں تران کنان پیسریگیں صدر عارف علوی ءَ گوشتگ کہ پاکستان ءِ آئین ءِ توکا بدلی آرگ لوٹاں۔ اے آئینی ترامیم بل نئیں، کل کنگ ءِ بل۔ آئین ءِ تدفین ءِ بل سک باز ہترناکے۔ 90 درسد مردم بانی PTI ءَ گوں ہوار اَنت۔ سندھ ہائی کورٹ ءِ نیمگ ءَ چہ گوشگ بوتگ کہ شہریانی آزادی ءِ سرا ہچ سمجھوتہ بوت نہ کنت۔ آئین ءَ ضمانت داتگ کہ سندھ ہائی کورٹ ءِ جتائیں دمگ ءَ چہ گار ءُ بیگواہیں شش شہریانی بازیابی ءِ درگت ءَ درخواست گوشدارگ بیتگ۔ اے نیام ءَ تفتیشی ادارہ ءِ رپورٹ ءِ سرا آمید گس ءَ عدم اطمینان ءُ برانزشانی درشان کتگ۔ سندھ ہائی کورٹ ءِ جسٹس نعمت اللہ پھلپوٹو ءَ گوشتگ کہ روایتی رپورٹ جوڑ کنان ءَ آمید گس ءَ مطمئن کت نہ کنیں۔ ANF ءَ 10 جتائیں کاروائیاں 2.5 کروڑ کلدار ءَ چہ گیش مالیت ءِ 168 کلوگرام منشیات دزگپتگ۔ زالبول ءَ ہوار ہشت ملزمان دزگیر کتگ۔ ربالکار ءِ ردا H-11 اسلام آباد ءَ یونیورسٹی ءِ نزیک ءَ دو ملزم ءَ چہ کلی وڑا 700 گرام چرس دزگپتگ۔ سیالکوٹ ءَ یونیورسٹی ءِ نزیک ءَ موٹر سائیکل سوار ملزم ءَ چہ 200 گرام چرس، 200 گرام آئس ءُ 150 گرام ایکسٹیسی گولی دزگپتگ۔ چشکہ ہمے سیالکوٹ ءِ وانگ جاہ ءِ نزیک ءَ رکشہ ءَ چہ 8.4 کلوگرام چرس دزگپتگ۔ زالبول ءَ ہوار دو ملزمان دزگیر کتگ۔ کراچی مردم تیار بہ باں، پرچہ کہ کراچی ءَ گرمی زور گیش بیگ ءَ۔ اے بابت ءَ محکمہ موسمیات ءَ کراچی ءَ درجہ حرارت ءَ معمولی گیشی ءِ پیشگوشی کتگ۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی شہر ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 33 بگر 35 ڈگری سینٹی گریڈ داں روگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا آؤکیں 24 کلاکانی نیام ءَ موسم گرم ءُ نم بیت۔ جیکب آباد ءَ دو روچ ساری ءَ اغوا بوتگیں ورنا بازیاب بیتگ۔ لوگ ءَ سر بوگ ءَ گوں کہول ءِ مردم وش بوتگاں ءُ یک ترس ءُ بیم ءَ چہ در اتکگاں۔ دری کارانی وزیر اسحاق ڈار بطور ڈپٹی مزن وزیر تقرری ءِ ہلاپ سندھ ہائی کورٹ ءَ درخواست گوش دارگ بیتگ۔ آمیدگس ءَ گوشتگ کہ پیسرا آمیدگس ءَ مطمئن بکنیں، آئی ءَ پد کاروائی دیما بریں۔ دستاویز ءَ چہ پیسر آمیدگس نوٹس شنگ نہ کنت۔ چیف جسٹس سندھ ہائی کورٹ ءَ گوشتگ کہ پرویز الہی بطور ڈپٹی مزن وزیر تقرری نوٹیفکیشن ءُ تقرری ءِ سرا آمیدگسی فیصلہ کجا اِنت؟ آمیدگس ءَ درخواست گزار ءِ وکیل ءَ گوشتگ کہ کابینہ ڈویژن ءِ گزٹ نوٹیفکیشن ءَ نبشتہ اِنت۔ چیف الیکشن کمشنر سکندر سلطان راجہ ءِ نااہلی ءُ بدنظمی ءِ سرا الیکشن کمیشن ءِ سئے افسران 120 روچ ءِ واستہ معطل کتگ۔ الیکشن کمیشن ءِ شنگ کتگیں جارانک ءِ ردا الیکشن کمشنر سندھ شریف اللہ، ڈائریکٹر ایڈمن الیکشن کمیشن سندھ اظہر حسین ٹنواری ءُ الیکشن افسر کراچی خدا بخش ہم بدنظمی ءِ سرا معطل کنگ بیتگاں۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ تیزی رجحان برجاہ اِنت۔ 100 انڈیکس 82,300 ءِ ریکارڈ سطح ءَ سر بوتگ، جبکہ انٹر بینک ءِ بیپاری بندات ءَ ڈالر نہاد 21 پیسہ ءِ کمی بیتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءِ بیپاری بندات ءَ مثبت رجحان گندگ اتکگ ءُ بیپار ءَ تیزی گندگ بیتگ۔